آئن، قرآن دی قسم ہے، تیا ٹکڑا پئے چیندے آئن، کوئی برقع پوش ہے جدی آواز آئی ہے، اے لے تیرے پتر دا کھبا ہتھ میرے کول ہے۔ سیدہ آہدا ہے، کون ہے میرے تے احسان لاون آلا؟ ہولے ہولے آواز ہے، سنجان، میں تیرا حسن بقیع چوں آیا، پچھن آیا، دسا میرے یتیم وفا کیتی یا کوئی نہ؟ مک گئی میری مجلس۔ سنی ہو یا شیعہ ہو یار، ہر گھر جنازہ اٹھدا ہے۔ جتھے جنازہ ہوئے، غریب تو غریب دا جنازہ وی چار چیندن، چار نہ ہون تے وت دو۔ لایا قرآن رکھ میرے سر تے۔ جویں حسین پتر دا جنازہ چایا، انج اج تک کسے نہیں چایا۔ شبیر پتر دی جنازہ دی گڈ انج بنا کے مونڈھے تے رکھی ہے۔ جتنا جلدی ہو سکدا ہے، سید خیمے چ آ کے آہدا ہے، میریاں تریے بہناں ہو جدی اماں نوں نہ بلایا ہے۔ عالیہ آئی، ام کلثوم، سین رقیہ، لاہور آلی ملکہ، قاسم کتھے؟ سید گٹھڑی کھول کے آہدا، ایہو لبھے۔ ماواں حیران ہو کے آہدن، ایہو لبھے؟ فرمائے، باقی خاک شفا بن گئی ہے، مہربانی کرو، میرا رہ کوئی نہیں گیا جی، ماں فروا دے آون تو پہلے پہلے من پتر جوڑ دیو۔ اللہ جانے عرش ڈھے کیوں نہ پیا، زمین کیوں نہ پھٹ پئی، من قرآن دی قسم ہے، پھپھیاں تے ماسیاں رل کے پتر نوں جوڑنا شروع کیتا ہے۔ جیڑا ہائی جڑ گئے، پھر فرمیندن، فضہ جلدی کر، ایدی ماں نوں بلا۔ فروا دا ہتھ پکڑ کے فضہ اوتھے آئی ہے جتھے قاسم دا جنازہ آئی ہے۔ 23 سال میری ذاکری ہے، اج تائیں میں نہیں کسے کتاب وچ پڑھیا ماں سراندی بیٹھی ہے یا پواندی ہے، کیونکہ واحد شہید ہے جدی نہ سراندی ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، تیرا ماتم قبول، تیرا ماتم قبول بھائی۔ نہ پواندی آئی، میری سین آئی ہے، ہاجرہ ہوندی اتھاں ہی مر ویندی، نہ جھنی ہے، نہ بے ہوش ہوئی ہے۔ ہک ٹکڑا چیندی ہے، ہاں نال لا کے انج کر کے ویکھ کے آہدی، اے وی نہیں، دوجا چیندی ہے۔ چم کے غور نال ویکھ کے آہدی، اے وی نہیں، روندی اکھ چوں تھوڑا دسدا ہے۔ چوتھا ٹکڑا پئی چیندی آئی، عرش خدا دا ہلن لگ پیا ہے۔ عالیہ بھرجائی دے مونڈھے تے ہتھ رکھ کے آہدی، کے پئی کرنی ہے؟ رو رو کے پئی آہدی ہے، بیٹھی برگ گلینی، ہائے او چہرے دے، منہ پتر دا چمدی ہامی، مینوں نہیں لبھدے او رخسار قاسم دے، میں ڈٹھے ہن برگ تمامی، مینوں نہیں لبھدا۔ آخری وین، جس وین دا حکم آئی، میں مجلس اتھاں ہی چھوڑن لگا۔ بخدا میں کدی وین نہ پڑھدا، سیدزادے دا حکم اس وین واسطے، تین آکھے لازمی سنائی۔ جتھے بیٹھیاں پردے دار، میریاں دھیاں، میریاں بہناں، میریاں ماواں، تہاڈے ونڈے دا وین ہے۔ میرے حصے تو زیادہ تسی رو لے، انہاں دے حصے دا وین، جیڑیاں پردے ہی پئیاں روندیاں نے۔ اجے ماں دے وین نہیں مکے، دروازے تو ہولے ہولے روون دی آواز آئی ہے۔ سیدہ آہدا، فضہ باہر ویکھ کون۔ فضہ آئی ہے تے وال کھلے، رو کے آہدی، بادشاہ تھوڑا جہا پردہ کرو۔ تسی خیمے چوں نکلو۔ شبیر آہدے نے، کون ہے میرے تو پردہ کراون والا؟ اچا رو کے آہدی، بادشاہ ناراض نہ ہوویں، تیری کبریٰ دھی ہے، وال کھلے ہوئے نا۔ آہدی ہے، بابے نوں آکھو خیمہ پردہ کرے، میں وارث نال کوئی گل۔ کیا بات ہے، کیا بات۔ تہاڈی زندگی ہووے، تہاڈی زندگی ہووے بھائی، تہاڈی زندگی ہووے بھائی۔ جے جڑ پئے ہو ماتم تے، تے وت ماتم دا وین ہے۔ عرب دا قانون آئی، جیڑی بیوہ ہوندی آئی، جدا سہاگ لٹی جاندا آئی، ترے رسماں عرب دیاں ہن۔ پہلی رسم آئی، اودی سر دی چادر لہیندی ہیں، دوجی رسم آئی، اودے زیور لہیندی ہیں، تیسری رسم آئی، اودے وال اچ مٹیاں پیندیاں ہیں۔ کبریٰ آئی ہے، وارث دی لاش تے بیٹھی ہے، بیبیاں ارادہ کیتے دے سر دی چادر لہائی، آہدی میں آپے لہیساں، ممبر دی قسم ہے، آپ ہی چادر لہائی ہے، اپنے ہتھاں نال والاں چ مٹیاں پائیاں نے، زیور لہا کے رو رو کے پئی آہدی ہے، میں تاں آئی واں سہریاں والا، میرا قاسم مامت والا، کوئی ڈسے ہاں رنڈیپے دا چالا، او کیویں گھنڈ وچ خاک رویندی ہے، اتے کیویں مکان۔ جیڑے ماتمی بیٹھے ہو، رو رو کے پئی آہدی، او میرے ماں پیو سونپیا تیکوں، ہن تیں دس سونپ۔